مروة فاطمة آذن عوض أو كتر سن حسبي كلمية أي أي أن درك المامتي هذا الكسو يري وسير كدلين يردي عيارها الصومال لن عبد الرشيد قنبي وحنو جواب يا أم بل هذا هذا اللدون يا إنا نني أبتيا عبد الرشيد قنبي وسيرك هولها جودها ما أنت وسيرك عيارها والصومال لانو أو وسيرك وسير هذا أيضا أو أه نندل بهنتها أول يقانو أيام ما رد ويتو حسمية أرين بوكا هذلي أنا جا هنتي هذا أنا قي أبي سبب تان قي أبي وحويان أنا وحنا هاي ونك سو شيء ده حبلها إدلين قيادو إم قال ده هرجي سجوجا إيه كود دشاي فاميليا ده نك سو شيء ده إيه قيادات إيه هرجي سجوجا وحن كسو شيء ده ريحة محمد عثمان طاهر قياد باي أبتها علي سيد باي أبتها أفر المحاج محمد عثمان أي هاين المشولع علمي صمت الفرخي هو يدود أنيقه هو يدي يطاهري علي سيد باولا لها خيرا بضلو قيادة أو بريقي فرحبكي وطن كسو قلي أو كتر مي أو إلا حرفي حقل دقن أو دلول دقن أو ريمي قاك صمت الفرخي أي دلين قيادة ريمي قاك صمت الفرخي دلين أيان كسو شيء ده run hadii la eego dad badan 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 oo aad u degan Soomaaliland oo tafiirtoodu ciidda ka badan tahay oo hargeysa ku tarnay ayaan u nahay marka tafiirta reerka qayaadeed hadaanay anuu waxaan u haystay in dulbahanta gabigiisu noo reebtiyay run baan sheegayaa imkana waa noo reebti oo qambi oran maayo qambi baa aniga aan kaga baxay reebtinimadii dulbahanteen qambi laba reer oo dhul bahantay intuu leegyahay aniga ima kala xigeen taraawiishta gebigeedu waa ii reeabtay aniga cabdi garaad iyo faarax garaadna inaan mu kala hiiliyo oo ninka u kala hiilinaya oo dee caqliga ma gasho qambi wasiirnimada waxa loogu dhiibay laguma odhan ku xarago laguma odhan dadka ku aflagaadee laguma odhan dhul bahanta ku kala didi kursiga waxa lagugu dhiibay in aad هناك كاتاليسو دنكاي دونتها أهاتي وسير قران إن آدها أهاتو أو آد دادكا وغو شاقايسو أيا وسير نمد اللي غو ديبي رهير كدول بحانتانا ما أنتا كو كالا ديدي أو رهير أشيغا وطنكا أو آد أشيغا تيد أنيغا إلا ما فيعنا waxa tiri qayaadaha ka baxda wadanka baa tiri waad ku celcelisay ood ku celcelisay ood ku celcelisay buu hoodlana baa tiri kama yaalo mana joogi karaan nin faraska degay baa la yidhi xaggiisa dambe ka degay meel kale u dhaantay waaye qayaad dagaalka dagaal baa dhacay waad ogeyd wixii dhacay iyo baharsame waad ogeyd wixii balaayo dhacday waa tii nabad iyo caano si fiican oo sharaf iyo karaamo leh lagu heshiiyey wixii intaa ka dambeysay qayaadi meel ka cayta mise meel ka aflagaa doonaysa toona ma inaan afar inaan oo yaryar oo adadu soo qaban karto oo u caqli celin karto inaad magaca cabdigaraad khayr cabdi oo dhanaa tilaahda dalka ka baxaan waa fool xumo aad u weyn aad u weyn aad u weyn waan qaadan waayay abti abti harta maxaa qaldan maxaa kaa qaldan abti goortaad aragto xun baad labada qowlal ka tuuraysaa sidii wax dagaalamayuun baad u hadlaysaa maxaa abti degenaanshaha kaa qaaday maxaad had iyo jeeraale ma fiicna abti inaad qof weyn baa tahay waa taqaanay aniga abtigay daahir xaaji maxamed cismaan qayaad way dulmantay horta dowladdii maxamed xaaji ibraahim cigaal iyo wixii ka horreysay ayuu abtigay wasiirka ahaa wixii intaa ka dambeysay dowladda Soomaaliland joogta marnaba hadday ugu yaryihiin afar wasiir bay leeyihiin ama saddex wasiir oo eeya marna qayaad laguma soo darin waa dulmi ku dhacay reerka reeyi abtiya horta aniga waxaan si aad u jecelay iyagoo qaylinaya lama arag iyagoo aflagaadoonaya lama arko iyagoo wax daydaya lama arko dadka dowladaha baadha maaha dadka dadxumada u dhashay maaha qayaad waa dad aad u wanaagsan dhul bahantaha kalena sidaa iyo kadaalig baan u haystaa anuu waana jecelay reerka iyo reer abtiya maanta se hergeyso gudaheeda in la ii kala saaro dhul bahanto inay qayaaduun ii abti tahay aan ogaado oo reeraha kale sidii horta asalka bannaan waxbaa jira maaha laba joogo casrul jaahiligii laysgumaysan jiray waxaad u hadlaysaa sidii waxaad leedahay aduu laandheeraana waa adaa laandheeruhu laandheeru maanta waa langaab langaab baa dunida u qurux badan oo u sharaf leh maanta laandheeroo dhan kabaha lala dulmaray meelu joogaana ma jirto run baan kuu sheegayaa magaalada Hargeysana
قيادة جوكتا هدان وكوغسون كعنا قنبيو أو أنو أقل كاغا سوهر جوكسن حفيز كدولد إي وسارة عيارها إنت المحاج محمد عثمان دالين وكليانا دميلات كمرتهلين أنو هاد بدكان بانو هرقيسوناي نجمنا ساري كرتيد ميلا أيو بحيانا مترتر إنت جوكتا قيادة رقا مقالة هرقيسة مهرداها كوها يستو أوردن أبتيا شاي بادالي فهم بان هو شيء يوحى لورن طالما حي يجوا هاي حد لاري يد وهاد لواين وحويين قيادة ما أن وان كدم إيواي شيء كذا وحنا أو حد لاي تيد باب مقعد البهنت يجوا يلو لبر خير أو ما أنت خيرنا اللي هي أننا جا لاندرا إيه هكذا حن مقالة قيادة ما واحد دون سين دي بتجعله كشو قم بيوم مدة شدة كله جو يدو أو سيرو أو أمطة أدحى مسوي حل جو يدو فرحة كل كله ردك حبا كم قاعد كرتيد قيادة كما ساري كرتيد سومالي لان هرقيسة إلا حقل بان دقني ميل والبا والا تشوغا وحد كو سمين كرتانا مترتو وحد او قيسان كرتانا مترتو وحا آدو وناك سمر تشاند دي باكا لونتي سومالي لان قفك بنا آدن كاددك وحويا كي وحوق بتا إيا كانو قبانين لبادي باوا يسوغو ميت سومالي لان ددك حد يتيرالي لبا تدا لتوغا لولكا والله يقانا أنا أقول بحنتا نينك جاريكا كل نحن ولاش نزدو أصاران تيين نينك دقانكا وينوك المقدان وحنا وكلا قرصون معها سيدا إن وسير هذا قار إن أما إن ما كتلي يا شعيدا كا هير نوكلا وين أنت جانا إنت إن دوكلا وين أنت جانا إن سلام علي كورا أوكلا وين أنت جانا وضد كتعل سومالي لان كنا نحترى إد جانا شاء لكن إمتى وحنا ملاينا يعدون بورسو إنك بابورتا وان كسر كاو صارنتي أيات كم تهاي أبت أجهدك أو شيطان كيسكنر أو قفوا إن باتهاي هذا إن أجهدوا الكردك بانكلة هاي متى كله داير حاج محمد عثمان أقل كيسي غير كقيادة إيه مجال ذهر جيسة لما أنا أقل كيسة كصور نحبهن أو أنا أقل كنور أقل لو أسوه ينني أو دول بهنتي مشرو كلمة داسوا إن قابطي هو أنو كسي حنويني جرادة دي دول بهنتي يوج عقل الله يدل بهنته يسال دنا الدفاع ويني دش شرشارة يسيد يودني يهين وقاسي دي بقر هذا يدل بهنته جواب تا إن عليك إن جواب تا قنبي وانو كسو جينا سيد وقتش في العليان أيانو إيه جينا ولي بقى نكادن الرير أن أطشرة أمك اسمه قيس ملا يقان حد عفان سو مال لان جو أضحك قاتن جو كم يلا بوهضلي بوهضلي وين نجي يلا ولا سعنو بين نجي يلا وهرجيسين نجي يلان وملو بوي نجي يلان وعدو نجمل اللي عندنا كم حين كرتيدي صوت راه وحنو على جت جي أي وسير نمدا شرفتي سكر أو شيطان كيس كنار بان كلها هاي أدي أدبان والسلام يا تدك شوكة إن هبلي قري لوجة حلي كهد لاي جبردا ماير كلا قد جي هبرير قديشة وان كوان بليين يا إن الله أنت حلي حسبك كل مية كتاعك أرتاي قري لوجة إيه هويان كاهيد يصير في عنو هذا الشيء وانو يدسود ويننا وانو يدلا شقيننا هم بلي انو يدلا ان هاي قرب كيني يجاشان كنا ان هاي قم ببانو كاش كتوني هدي هبلي قياد ولا شيء انو هاي نقلت شو بابي يدون كنا عامر عبد الرشيد عبد الله عمري باش اريال تي في الجيزه